السلام علیکم منی سنگتاں، دوستاں، براتاں۔ چیزے روچ پہلا ما یک ویڈیو بنینتا مسلم حمل اور مولانا منصور صاحب ءِ طرفا چہ۔ ویڈیو ءِ توکا صرف مسلم حمل ءِ بارگا ہبر یا، مولانا منصور صاحب ءِ بارگا ہچ ہبر نیست۔ باز مردمانا گلگ کتا کہ اے ویڈیو صرف و صرف مسلم حمل ءِ بارگا است۔ مولانا منصور صاحب ءِ صرف فوٹو جتا، یہ بارگا ہچ ہبر نیست۔ اے چیا؟ آ ویڈیو تو پورا نہ بنت، جلدی ءِ توکا آ ویڈیو بنت اور ما نیٹا راہ دا، تو پمشکا مولانا صاحب ءِ بارگا ہچ ہبر نہ بوتا۔ ما مولانا صاحب ءَ صرف ریکویسٹ کنا کہ مسلم حمل ءِ واسطہ دعا بلوٹی، چیا کہ یہ دعا ءِ سک ضرورت ہے۔ اجتماعی طوری دعا بلوٹی، چیا کہ آ بلوچی گشندہ ایں، گانا جنگ منا خبرے باز گناہ ایں۔ استاد بھی اے چیزا باز خلاف ہے گانا جنگ ءِ واسطہ۔ مولانا صاحب یہ واسطہ دعا بکن کہ آیا وتی آخری اسٹیج ءِ سر ہے، یہ طبیعت باز جلد وش بہ بی، چیا کہ باز پریشان آں مردم، یہ لوگے مردم خاص کر۔ تو ہمے واسطہ استاد ءَ ما دعا ءِ اپیل کناں کہ استاد یہ واسطہ دعا بلوٹی۔ وش ہے، thank you.